فعل كنا يمود عدلونا قدم ممليتي حسي سلازي إرترا اتحونا مريت أخساب زمت مصباي بعين وتعدرا استراتيجي حدا قامت وعي سرعات زي انت زي تقبيرو عمق أورو حدي سرعات انت زي فطيرنا أقراو سرعات نتسلايخا بزرخب كايو عدل بزين حسياب بموقعيخا تنع كم زي بلكات مركونيا يزبحال اي تماركون زمارخانا وسي زارب إلو دار شحنت شعات ميتن سمانيان كلتن مساخا مروخ زنبرمو حزباو قنبار حارنت إرترا نابيخم تدليو إلو مسمرسة مساخم كقادل حشني إلو زترفة تسفاي أمري جنرال باچا دبلي بزعباي كل عالم كالو دانسنيان مركونيان زبلي زلعال زبلو خينو مركونيا دانسنيا إلو مترهم سعيفهم مرخون ساعة يكون زبلو أنبس أرختها مسكر حيزل مسيلو سراوي تجراي أرمي 31 استبهله ناب كل المحرا زوا سمين ولو أبزر كب سفلالي وردتات كم زاتوا صنبو بدم بيجير إيزدك بدم بيجير مسز بإيرترا بك أباسي أير لنا سلام كنكون إنه مسألة تتصندس مش شعبية كنا براينا ورا مش قبلنا شعبية من حبايو صندو نمني إذا ربح أنت كان شعبية فعل كنا يمود عدلونا قدم ممليتي حسي حزخن حاسوز قبلنا هزو تقرأي ونك حاسوز قبو بزو سرعات زي انت زي تقبيرو عمق أورو حدي سرعات انت زي فطيرنا كم هزبي تقرأي كنبر أين خيلي زبلي مالتي أبزي أزل لحن تستقاقي ترعاون كالرماز قال معراب تقرأي انت هيونا تفانقان تملسو كم زبها النقر يلن أب إجري عازو قلت قلقال تأخذ نانا وعدت نبر سرعة انت زي فريسو معراب تقرأي صباح نقول تقدي تزبناون هوديو مسيو دحر صباح نقول يزوء أنا مانتي ناي هلونانا حرقا قنطنا كنهلو كنوسن كنكئل لنا نزا معرف زينا كندالو زلنا زول يدخل كفلخ تحزلو دار شحنت شعات ميتن سمانيان كلتن مساخا مروخ زنبرمو حزباو قنبار حارنت إرترا نابيخم تدليو إلو مسمرسة مساخم كقادل حشني إلو زترفة تسفاي أمري لومي مدينة سوا بكفل تعليم زركب ممارختها مسكر حيزل مسيلو حدا مسكر اندي هايلقا بتفلالي مساخر حيزاخ متسكاي شعبيا كم مرفق اسقع مدفع سندهم كم زي دربيو تاريخ يبالكانات تنكوت دبلي حز تسفاي امري بعيتواي فلوكو بثمانية هلت عامة مرت كامسمتو سمنت قبر حيل ወንድሞችህ ጋር ተማርከህ ወደ ሳህል ተራራ ወደ አራረብ ሸለቆ ስትመጣ ተዘክሮን ይርካደው ይዘከረካደው እስኪ ላስታውሰህ ተረኛ ሁነህ የምግብና ተረኛ ወተት በጥብጥ ስትባል በአንድ ሸንኬሎ ውሃ አንድ ጀሪካ ገልብጠህ ወተቱን ወደ ውሃ የቀየርከው የበጨበጭከው አንተ አይደለህ سراوي تجراي أرمي 31 استبهله ناب كل المحرا زوا سمين ولو أبزر كب سفلالي وردتات كم زاتوا صنبو بدم بيجير إيزدك بدم بيجير مسز بإيرترا بك أباسي أير لنا سلام كنكون إنه تقالي أتي حالي أب زوا سمين ولو أبزر كب وردتات رايا قبون قدان لاستان زاتون تخون بمحقو بمتاو ناب كوابتات جمدو وتوت قراراين انجافاتن كم زاتو تقاليتم بتوسخي بخالي أنفت دمان ناب بوتاتات بايو بيجارون آمايان زليقو بمتاو اتوم بوتاتات آتوخ كم استقوطات رتحابيرم ازم قسقازي أمونغو كلات أمحران تقراين زلو بوليتكاون وتادران وطري أبزقادة بركي أبزوصح اللوان مسرح سمع سلام بريتوريا بمفتاح عدكن زي تفلالي بوليتكا فليات أبزقات مزلو عن قفاتات أساسير زر زلو عبي بوليتكاون وتادراون مخانو تنتنتي قلصم نازو قداي زي أملكتو من قسقاز سراويت مالتيو كسب حزي قبل علوة عزز سراوي تقراي استوهابع لوي مبرهيالن مس حزبي أمحارة أب تقراي تسعر تقراي هاجر تخون نبل نيرنا أب كل سب كساد ناي تقراي كارتاني راري خير توقيك أب كل سب مالتيو بك أزخونا حبو نيرون نايو حزي تقراي أخوني دو هاجر
ክልልውን አይሆነትም በትክክል ጀነራል ባጫ አኩናት ኢትዮ ኤርትራ በሰራዊት ሻዕቢያ እንታይ ጋጢሙኩም ተጨፈጨፍን ድገማ ባጫ ተጨፈጨፍን ሰልስ ባጫ በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት ጦርነት ጀመረ ተጨፈጨፍን አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ምርኮኛ አትንኩት ደበሌ ቀደም መጻወት አበይቲ ሎሚ መጻወት ቆልዑ ሻዕቢያ ዛይሎም ከምዝ መዝገቦን ማጫ ደበሌ ከምዘላ ታስምዑዋ እዚ ይብል ናይ አትንኩት ደበሌ ናይ ሕጂ ጀነራል ባጫ ደበሌ ኩላ ታሪኹ ነዚያት መስል አትንኩት ደበሌ ብዝብል ስም አመዝገብ ጦር ሰራዊት ደርግ ተመዝገበ በህዝባው ግንባር ምስተማረኸ ምሩኽ ባጫ ደበሌ ዝተባለ አብታ በህዝባው ግንባር ዝቆመት ናይ ምሩኻት ጉጅለ ባህል ኢምባክ የኢትዮጵያ ምርኮኞች ባህል ክፍል ከም ሳዕሳዓይ ንምሩኻት ወታደራት ደርግን ተጋደልተ ህዝባው ግንባርን እንዳዘናገዐ ንእስነቱ زحلف السب بزبنا قرنبيت ناي جنرال معرك تواهيبو سراويت إثيوبيا خزز بقع مركونيا دانسنيا أنا دقاقي من ود بشاشان دك مزامرتون زنقرم الله شعبيا كسألو لكميو آيواتكمنيو باچا شعبيا خبز تصلو لهم وتهدرات بلتقنا حد بتحد بسحل تمارخو رسعو أي كألني بتحد ما جنرالي لهم زي عقو معرك بالسعانو جيقنا خمسلي دلي ازي اوشتو زفطر اللعقر قرين بار نابز النريئو زلنا هالوساتيو كساب ممراخو زر السعقير وزلو سرعات اشل بشاشة ودايلو على ونت إيرترانا واقع داقا خوردو بمحلانو تراي نتان لو على ونت خبور واقع زخفلت إيرترا زخف سلاي إيرترا نتناي سلايا وطن بزمسلا قباب كتل مصن كتزرارقون اتخقللو بالحات كتفتش ملوء مسلا اللوا أباه قراو سرعات نتسلايخا بزرخب كايو عدل بزين حسياب بموقع إخات تنع كم زي بلكات قبرو شارتر حبرات منقستات يين شارتر عنكت حمسان حدن نفسه كفلا لو يتهاجر رأسان اي متكلخال تفترع ومسل كم زلو وايز قلت سرعات بلتقنا بعلو بلو على ونت إيرترا بحطو بمتاو نيرترا نتسمع سقات نمقنطات زمسلا سقومتناي موساد مورالاون استراتيجياون مغنيات يبواي ركب سلازي إيرترا اتحونا مريت أخساب زمتصباي بعين وتعدراو استراتيجي حدا قامت وعي إيرترا مستقراي كونا مسكالوت حيلتات إثيوبيا وتعدراون بوليتيكاون مرددا اختقبر انتدا جميرا ازي نخالو اوت زوابو وبطو يكونن تقارون كالوت إثيوبيا وياننون مس إيرترا حبيروم كسرحون كلو نيرترا دسن مبال زي كونس نهلاو يوم اقداس سلزغوني انصار صره حزبن سلامن زغونه سرعات حبير كامل كلاس مسرتنا استراتيجيا وحبارا وربحا مخانوخا كزنقاع يبلون ابا غراوي بوليتيكا ابدي سابا صره حزبن صره سلامن زغونه سرعات انتهاليو حدا اتشغرنا بغربا بتاغرات ناي مسفحفح ادلو سفيه كلته نيرترا حزبات ኢትዮጵያ ማህበር ስለጸሉ ንሙጋዱ ናይ حبار ቃልስ ዝሐተት ኣብ ታሪክ ቃልስ ህዝብ ኤርትራን ህዝብታት ኢትዮጵያን እትበዲስ አበባ ዝነበረ ናይ ደርግ ወታደራዊ ስርዓት ንኽልቲኦም ህዝብታት ብማዕረዝ ጨቆነን ሙሉ ዞባ ቀርና አፍሪካ ሰላም ዘሳአነን ይነሩ ህዝባው ግንባር ንኤርትራ ሓራ ከምውፃእ ሓሊፉ ምስ ሓይልታት ኢትዮጵያ ህወሓት ምትሕብባር ክሳብ አዲስ አበባ ምስጓም ነቲ ናይ ደርግ ስርዓት ከም ዝወድቕ ገይሪ ናይዚ ምስክርነት ጻድቃን ርእስ ብርጭቕ بيوتون كله خبز ملوق حقي سمعنا نملس كبحر دار أمونغو بحر دار إذا استقبروا اللي قند مخنيات دما عبدي سابا سلامة وسرعة انتزي هاليو نايرترا سلام لو على ونتن سلام يركبني خبز بالمردات هاي مساي زمدنا تاتنا حزب إيرترا حزب إثيوبيان كنتي كساب تسعان حدا مس بحبار تقالسنا له حدش مهزو ويحدش فلسفنا يقولنا كابزي 25 عمتات عنوت نحنا تماهرنا لنا حزب إيرترا تماهر له حزب إثيوبيا وانت تماهر له بقوندو حزب تግራይ تماهر له نابين خيط كابزي حزب إثيوبيا بزح تماهر له ما قد خفلت كغيل الله إذا هجي مونغو إيرترا مونغو حزب إثيوبيا دلو زندناات كترحا حزب إيرترا خمس تقبر الله شعبيا خمس قرا شعبيا خمس فترات حزب إثيوبيا خمس قبرت حزب زوبازو خمس قبرت قدم كساب أديس أبا تانكتاتنا ندافعنا نهزنا ناتو غلنا كون جهرا كنا ناتينا زنا كنا ناتينا
ንመጻኢ ዕድልና ህዝብታት ኢትዮጵያን ኤርትራን ኢልናይና ሰሪሕናሉ ሕጂውን እቲ ታሪኽ ይድገም ዘሎ ስርዓት ኣብይ ኣሕመድ ልክዕ ከምናይ ደርግ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ምስ ህዝቡ ጥራይ ዘይኮነ ምስ ጎረባብቲ ሃገራት ኣብ ምድፋር ሉዓላውነት ተጸሚዱ ይርከብ ኣብ ትሕቲ ከም ዝኣመሰለ ኩነታት ኤርትራ ኣብ ጎንቶም ንፍትሕን ህልውናን ዝቃለሱ ኢትዮጵያውያን ኮይና ነቲ ናይ ሓባር ጸላእ ምእላይ እቲ ቀደም ዝተጻወተቶ ተራ ክደግሞ ድልውቲ እያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ሕወሓት ንዝጀመረ ኩናት ሰራዊቱ ይጽበ ከም ዘሎ ብምጥቃስ ሎሚ ኣብ ዝሃብ መግለጺ ንሱ ዝመርሖ ሰራዊት ሒዝዎ ዘሎ ብቕዓትን ዘመናዊ ኣጽዋርን ኣብ ዝሓፀረ ግዜ ነቲ ኩናት ንምዝዛም ዘኽእል ቁመና ምዃኑ ገሊፆም እዚ ፍሉይ ኣሃዱ ስርሒታት ክብል ዝገለጹ ኣካል ሰራዊት ኢትዮጵያ ዝኾነ ሓይሊ ንመላእ ሰራዊት ሞዴል ሓይሊ ምዃኑ ንዝኾነ ይኹን መጥቃዕቲ ቅልጡፍ ምላሽ ክህብ ዝኽእል ገይሩ ከም ዝተሃነፀ ዝገለጸ ንሱ ንወጡፍ ምክልኻል ስጋኣትን ናይ ተርግእ ስርሒታትን ንምክያድ ምድላው ከም ዝገበረ እውን ፊልድ ማርሻል ምዃኑ ዝገልጽ ብርሃኑ ጁላ ገሊጹሎም ሓላፊ ጀነራል ስታፍ ሰራዊት ኢትዮጵያ ብርሃኑ ጁላ ዝፍሉይ ስርሒታት ንቅልጡፍ ምላሽን ቅድመ ምክልኻልን ፍሉይ ወታደራዊ ዶክትሪን ዝተዓጠቐ ቀዳማይ ስትራቴጂካዊ ኣድማዕ ሓይሊ ኮይኑ ከም ዘገልግል ኣብ ዝሃብ መብርሂ ሰራዊቱ ናበይ ኣንፈት ምዃኑ ዘየነፀሮ ተልእኾ ተቐቢሉ ከም ዘሎ ዝሕብር ኮይኑ ዋና ኣተኩሮ ግን ናብ ሰሜን ክብል ገሊጹ ኣሎ ንሱን ወታደራውያን መራሕቲ ሃገሩ ኣብ እዋናዊ ጉዳያትን ስርሒታዊ ኣንፈታትን ኣተኪሩ ሰፊሕ መደረ ኣመዛዘሚ ዝፍሉይ ስርሒታት ተረኺቡ ነዚ ቃል ዝሃበ ኮይኑ ዝመጽእ ዘሎ ግዜ ፈታኒ ኩነታት ክኸውን ከም ዝኽእል ወነቶም ወታደራውያን መራሕቲ ይገልጽ እዩ ኢትዮጵያ ድሕሪ ፖለቲካዊ ለውጢ ዝበለ ምምጻእ ኣብይ ኣሕመድ ከቢድ ፈተናታት ገጢምዋ ከም ዘሎ ናብ ወሳኒ እዋን እዚ ፍሉይ ስርሒታት ኣብ ልዕሊ ሃገር ዝፍጸም ዝነበረ ስጋኣታት ንምግልባጥ ዘይተለመደ ናይ ውግእ ጻዕርታት ከም ዘካየደ ዝገለጸ ኮይኑ ነቲ ኣብ ክልል ኣምሓራ ዘጋጥሞ ዘሎ ስዕረት ብምኽዋል እውን ዓወታት ይጓናጸፍ ከም ዘሎ ይሕብር እዩ ሓይልታቱ ዘይተኣደነ መስዋዕቲ ይኸፍሉ ከም ዘለዉ ንዚ መስዋዕቲ ናይ ውሽጢ ጸላእቲ ጥራሕ ዘይኮነ ግዳማዊ ተጻቦን ምክልኻል ዝተኸፈለ ምዃኑ ዝገለጸ ንሱ ነቶም ናይ ውሽጢ ዝበሎም ጸላእቲ ኣብ ዝቐረባ ግዜ ሙሉእ ብሙሉእ ከም ዘወግዶም እውን ይፍክር እዩ ፊልድ ማርሻል ብርሃኑ ብዛዕባ ሻዕብያን ብታሪኽ ምስ ናይ ደገ ተጻባእቲ ብምዃን ኢትዮጵያን ኣብ ባሕሪ ንምእታው ንምኽልካልን ስትራቴጂካዊ ረብሓታት ናይቲ ሃገር ንምድኻምን ውዲት ፈጢሩ ከም ዝነበረ ነዚ ዕላማ ክዕወት ድማ ናይ ውሽጢ ተሓባበርቲ ማለት ሕወሓት ከም ዝረኸበ ብምግላጽ ሕጂ እውን ተመሳሳሊ ተግባር ይፍጽም ከም ዘለውን ኣካል ናይቲ ክሲ እዩ ዘይሕጋዊ ክብል ዝገለጸ ሕወሓት ኣልዒሉ ብዝሃበ መደረ ኣብ ናይ 27 ዓመት ስልጣኑ ንሃገራዊ ረብሓታት ኣዋጋ ዓደጋ ዘእተወ ንኢትዮጵያ መሬት ክትዕጾ ዝፈረደ ድሒሩ ድማ ኣብ ልዕሊ ሰራዊት ኢትዮጵያ ክድዓ ዝፈጸመ ሓይሊ ምዃኑ ዝገለጸ ንሱ ነቲ ካብ ምምራሕ ክሳብ ጀነራል ዘብጽሖ ሓይሊ እውን ክንድምስሶ ኢና ክብል ፈኪሩሉ ኣሎ ፊልድ ማርሻል ኣብ ትሕቲ ናይ ወጻኢ ኣጀንዳታት ዝንቀሳቐሱ ኣኽረርቲ ዝበሎም ፋኖ እውን መልእኽቲ ዘሕለፈ ኮይኑ መንግስትን ምድኻም ዝዓለመ ዓናዊ ጥምረት ምስ ሕወሓትን ሻዕብያን ሱዳንን ከም ዝመስረቱ ብምሕባር ከምዚ ዓይነት ህርፋን ፍሽል ምዃኑን ይፈለጥ ኢሎም ወሲኹ ኣዛ ሰራዊት ኣብዚ ሕጂ እዋን ሕወሓት ኣብ ጎኒ ቀንዲ ጸላእቱ ዝኾኑ ከም በዓል ፋኖ ሸነን ዝኣመሰሉ ኣኽረርቲ ጉጅለታት ብምዃን ምስ ናይ ወጻኢ ረብሓታት ተሰሊፉ ዝኣረገ ቅዲ ኩናት ንምክያድ ይዳሎ ከም ዘለውን ኣብ መግለጺኡ ኣካቲቱሎም ድሮናት ዝገዛእናዮ ንጽረ ሰላም ሓይልታት ንምውቃዕ ይክብል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ዝተዛረበሉ እዋን ኣብ ከባብታት መቐለ ሰፊሕ ምንቅስቓስ ድሮን ከም ዝሓደረ ተገሊጹ ኣብ ራያ ቆቦ ብከቢድ ኣጽዋር ዝተሓገዘ ናይ ውግእ ድልውነት ምህላው ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ኣብ መቐለ ድማ ሰፊሕ ናይ ድሮናት ምንቅስቓስ ምርኣዩ ተገሊጹ ሎሚ ካብ ሰዓት 6 ናይ ሌሊት ጀሚሩ ኣብ ከተማ መቐለ ናይ ድሮናት ምንቅስቓስና ተረኣየ ምህላው ካብቲ ቦታ ዝበጽሑና ሓበሬታታት ይረድኡ ብመሰረት ካብቲ ቦታ ዝበጽሑ ዘለዉ ዋናውን ሓበሬታታት ሎሚ 9 ነሓሰ 2018 ዓም ተምረት ንግሁ ኣብ ዞባ ሰሜን ወሎ ወረዳ ራያ ቆቦ ፍሉይ ቦታታት ዋልካ መንደረን ከባቢ ጮቢበርን ሓቢና ውግእ መባለት ተራይሎም በዚ ኣብ ግንባር ዝካየድ ዘሎ ናይ ኩናት ምዕባለታት ብዝተኣሳሰረ ሎሚ ካብ ሰዓት 6 ናይ ሌሊት ጀሚሩ ኣብ ከተማ መቐለ ኣየር ክልላን ናይ ድሮናት ልዑል ምንቅስቓስ እናተረኣየ ምሕዳሩ ነበርቲታ ከተማ ይሕብርሎ እዚ ናይ ኣየር ምንቅስቓስ ምስቲ ኣብ ወረዳ ራያ ቆቦ ዝተለዓለ ሓዱሽ ውግእ ዘለዎ ምትእስሳር ወይ እውን ወታደራዊ ትዕዝብቲ ዝዓለመ ምዃኑ ዝጠቕሱ ወታደራውያን ተንተንቲኦም ኣብ ልዕሊ ዞባ ዘሎ ወታደራዊ ወጥሪ ናብ ዝለዓለ ብርቂ የሸጋግሮ ከም ዘሎ ዘሪኦም ኢታማጆር ሹም ሰራዊት መከላከያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ
ኣስቀዲሙ ዝሃቦ መግለጺ ብድሮን ዝገዛእናዮ ንጽረ ሰላም ሓይልታት ንምውቃዕዩ ብድሮን ይኹን ብመድፍዕ ናይ ምውቃዕ ውሳነ ናይ ባዕልና እዩ በማል ዘሕለፉ ተሪር ናይ መጭንቆታ መልእኽቲ መዝሕዚ ኣብ መቐለ ዝረአ ዘሎ ናይ ድሮን ምንቅስቃስ ኣብ ራያ ዝካየድ ዘሎ ናይ ከቢድ ኣጽዋር ተኩሲ ብቐጥታ ዝተኣሳሰር እዮም يتحساسب زبل متنقطع ناو أبي أحمد تلاقي كله ناو أبي أحمد تلاقي متنقطع تحسوا وش تمشترون تاي يمثل من كأيو لي أخو زر لزبل بدن بي كن رأخن مكورينا كم تلمود مثلا أني خم الدلوات ناخد تكافلوا نخالتهم كتكافلوا نعدمنا أيو نجمرنا إلى مدونا أول مالتي لذي واحد كدحن سلزدلة هذي عرقي بلالو دردر يبللمو ناي دردر عدل كي وهاو إزول تقولي بس إزول زلو سليمان ددفو زبهل حدا ددب سبعي سليمان ددفو يبهل إذا سبزي أبسفر عليه بوليتيكاوي سلطان يهودك زعبيو يهودك زخوص كوسا سبي سليمان لك أخن باجا كدليكا خلت تتقمو قروينا بلو قروينا انت اللي خما يتملو ترى اللي خا جرق عبيل كازغونه ناي مشات اراوي تدنقصلو دلايك احد قبرل سليمان زتبهالو زصحف زتلعخو زغبر سبيو ابي احمد اندحر كوين زلقو زلو تقملو زل حزي ابي احمد زلقو دي غير زل حزي مسحوحات عرق زبهال دردر زبهال كيهلو كبل كله أبي أحمد دلي هوني بسر غمن كي عرق إلى حاتيتوا عرق زبليل هو حات عرق زبلت كدم حزي أبزوم زحلفوا 3 عامات بكزيهم محدار تسأميدو هزب تقراي وسكت بلي تقلن تواهيلو تأثيرو بزنور اللقوان قدو فندو بزرر من دون ودعيو سلاماو زرر بمقبار طرح إينا خنو ودو نخيل ناهنا ناتكم نقود دايلو መንግስትን ህዝብን ትግራይ ለሚኒ ናይ ጌታቸው ዘመን ናይ ወድ ወረደውን ኮም 3 ዓመት ተقላላ ለሚኒ ቅድሚት 3 ዓመት ዝነበረ 3 ዓመት እውን ኮም ለሚኒ ስለዚ ድሕሪ 6 ዓመት ልመና ህዝብ ትግራይ ጽምዶ ፈጢሮም መጽዮም ዝጨፍጨፍዎም እውን ጽምዶኦም መፍሪሱ ጽምዶኦም ሰኦም ፈጢሩ ናይ ሓባር ጸላዮም ፀረ ህዝብ ዝኾነ ሓይሊ ናይ ሓባር ናይ ኩሉ ህዝቢ ፀላኢ ብሓባር ንምጥፋእ ኣብ ዝኸደሉ እዋን እዩ ዘሎ ካብዚ ስርዓት እዚ ማለት ክልተ ሰብ ክጠቅስ ክእል ናይ ዓለም ገብረዋህድን ናይ ደብረጽዮንን መደረ ክልቲአን ተወሲድናየን ካብ ብልጽግና ድሕሪ ሕዚ ካብ ብልጽግና ንረኽቦ ሰላም የለን እዩ ዝብል ናይ ደብረጽዮን ዝወር ዓለሙን ኤግዛክትሊ ንሳ ኢሉ ካልኦቶም እውን ከምኡ እንዳበልኩም ዝነበሩ ይትዕዝብተይ ኣፍቱ ህዝባዊ መድረኻት ዝተገበረሉ መሰረቱ እቲ ጽምዶስ ምስ ሻዕብያስ ክነብር ኣይነበረን ገበና ሻዕብያ ንምሕባእ እዩ ጽምዶ ንመን እዩ ዘርብሕ እንተይካ ንሻዕብያ እዩ ካብ ገበናቱ ንምህዳም ካብ ገበናቱ ንምሕባእ ካብ ጆኖሳይድ ንምሕታት ካብ ትሕተት መህደም ይኾን ኣሎ ተገምኩም ሻዕብያ ምስ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኮይኑ ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ወይ ዝፈጸሞም ገበናት ንፈልጦ ኢና ኣይጸንሐን መንግስቲ ኢትዮጵያ ምስ ህወሓት ኣብ ሳውዝ ኣፍሪካ ዕርቂ ምስ ገበረ ፕሪቶሪያ ከዓ ተኸሊፈ ይወፂ ሻዕብያ ኣይጸንሐን ከዓ ናብኡ ክመጽ ዝኽእል ኩናት ንምክልኻል ምስ ህወሓት ጽምዶ ብዝብል ምስ ገይሩ እዚ ኸይ ዘሎ ፖለቲካዊ ለውጥታት ከዓ ተራእዩ ማለት እዩ ነቲ ምስ መንግስቲ ኢትዮጵያ ኩናት ዘሎ ፋኖኹን ምስ ህወሓት ኹን ጽምዶ ብምግባር ከዓ እቲ ፖለቲካ ተለዋዋጢ ኮይኑ ንሪኦ ኣለና ሶ ኣይ ቢሊቭ ሻዕብያ ክብሎ ክእል ሻዕብያ እውን ዝውሮ ነገራት ኮይኑ ዝሪኦ ዘለኹ ስፔሻሊ ናይ ሕጂ ጽምዶ ዝበሃል ነገራት ክሂድታት ማለት እዩ ምክንያቱ ዝለዓለ ሓይሊ ዘለዎ ኣብቲ ናይ ጽምዶ ንሱ እዩ ከም ሃገር ከም ብዙሕ ነገራት ማለት እዩ ብተለኣኽቱ ገይሩ ብወገን ኢትዮጵያ ክትሪኦ ከለካ ግን ዝተገብረ ጽምዶ ኦፍኮርስ የለን ምስ መን ጽምዶ ገይሮም ለና ኢትዮጵያ ከም ሃገር ኣላ ጽምዶ ዝበሃል ግን ኣብ መንጎ ዘን ፋኖ ሻዕብያ ህወሓት of course Sudan ካብሉ Sudan ባዕላ ብሲቪል ዋር ዘላ ግን ያ እዚታቲ ፖለቲካዊ ለውጥታት ዘሎ መስለኒ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ዳርጋ ኮይኑላ ሕጂ ከምዚ ተዋሰኦ ከምዚ ድራማ ንከታተሉ ለና ፓርት 1 ፓርት 2 እናበለ 40 ክንደ ይመጽ ይል ዳርጋ ነዛ እንዳገሪ እውን ክተርክባ
እንዳገር የምን ፊልም ዘሎ ኮይኑ ይስማዓን ናይ ጽምዶ ኤፒሶድ ሃተከታተለ ለኻ ማለት እዩ ንምንታይ ክፋላት ገይሮም ነው ከም ተዋስኦ እዚ ጽምዶ 20 ጽምዶ 40 ግዜ ናብጽሖም ኣለዉ ሕጂ ኣክንዲያ ሚትዳ ክትውድ ኣክንዲያ ይፈልጥና ኣላ ምናልባት ኩናት ምስተጀመረ ክትውድ ትኾንቲ ክፋላት ኣብቲ ኩናት ጋዕዛእቲ ግን መዘናግዒ ይገብሩልና ኣለዉ መቸም ጽምዶ ክንዲዚ እንዳበሉ ስኸ ንገርኒ ክንደይ ጽምዶ ፓርቲ ክንደይም ዘለዎም أنا أتتصامت كون ندي جن بحثش عن من البات إبسيد طرح ويك أتين هاي درامات عينة نجار زي كونس بسروق نفتز جبر زول بوليتيكاوي ركب نديو بوليتيكاوي مسرح ونيو ما التخيل خاتي صمدو قليل نحن بنخلنات حدا من قدو جنت بروباغندا يفتنا ميديا زجور زول توهسو السرود يجن معبالات تغيير رأي خاليهم زلوا قدم حجي ننوي حق زينة حبرة السم اللي ما دفلها كأمونجو تبرهين إيرتران تفتروز نارا خناتات على زنا يكرهوا جزء جون سايد زول لدو كرهتها ونالو نسوت رح يكون نسمع دونا اللي بتقرأ جالس نسوتات نمل ما نتحبر تصوت وصلنا وإحنا يبروباغندا صراحة تنيرو قتيلو دما تي ركب من الوقت كاف تحزز متصلنا يسقات ناي هلونا سقات مونغ خلتي أما مونغ إرتران تقرأ